منهنجا مولا! توکي حسين جي خون جو واسطو آ، اڪبر جي خون جو واسطو آ، اصغر جي خون جو واسطو آ، منهنجا الله! بي بي زينب جي ڳوڙهن جو واسطو ٿي، بي بي زينب جي صبر جو واسطو ٿي، منهنجا مولا! معصوم اصغر جي خون جو واسطو ٿي، منهنجا مولا! اهي تير جيڪي معصومن کي جان ۾ لڳا، جن جو منهن رت نڪري پئي ۽ ٻاڪائي ٻاوائي ٻاڏائي ۽ ٻچڙا بابي جي جهولي ۾ دم ڏين ٿا، انهي وقت جو واسطو ٿي اسان جي حالت تي رحم فرماء. منهنجا مولا اسان جي پوئين زندگي پنهنجي رضا ۾ شامل ڪر، نفس مڪار شيطان جي شر کان اسان کي بچاء، اسان جي اولاد کي صالح ڪر، نيڪ ڪر، هر غربت کان، فقر فاقي کان، تنگدستي کان بچاء، پنهنجو محتاج ڪر، مديني واري پياري محبوب جي در جو محتاج ڪر، منهنجا مولا هٿ قبول فرماء. خالي نه ڪر منهنجا مولا ڪهڙي ڪمي آ ڪرم ڪندين ڪري سگهين ٿو مهرباني ڪري ڪري سگهين ٿو منهنجا مولا تنهنجي پيارن جي رحم جو ڏهاڙو آ منهنجا مولا اڄ هنن غريبن جي حاضري قبول فرماء هنن کي خالي نه موٽاء هن جهولي پنهنجي ڪرم سان ڀر گناهن جي معافي ملي اللهم اغفر لنا قبل الموت ورحمنا عند الموت. ولا تعذبنا بعد الموت ولا تحاسبنا يوم القيامة انك على كل شيء قدير اللهم انا نسألك العفو والعافية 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 والمعافاة الدائمة في الدين والدنيا والآخرة والفوز بالجنة والنجاة من النار اللهم اغفر لي وارحمني وتب علي انك انت التواب الرحيم اللهم يا مقلب القلوب ثبت قلبي علي دينك منهنجا مولا هن ذات سان هر مؤمن جي محبت هر مؤمن جو عشق هجي هر مؤمن جو ڳانڍاپو هجي منهنجا مولا هن غريبن جي پارت اي پري پري ڪري عاشق مديني واري سائين جا اڄ هن محفل ۾ شريڪ ٿيا آهن. منهنجا مولا هن غريبن کي خالي نه موٽاء. هنن جو جهوليون پنهنجي ڪرم سان ڀرپور ڪر. پنهنجي رحمت سان ڀرپور ڪر. لا تقنطوا من رحمت الله. تنهنجو واعدو آ منهنجي رحمت کان نااميد نه ٿيو. تنهنجي رحمت ۾ اميد آ ڇو ته تون ان الله يغفر الذنوب جميعا سڀ گناهه تون بخشيندڙ آن. اڄ اسان جي حالت تي رحم ڪر. پليت ٿي آيا آهيون. اڄ اسان کي پاڪ ڪر. دليون روشن ڪر. اللهم يا مقلب القلوب ثبت قلبي علي دينك ثبت قلبي علي دينك صلي الله علي خير خلقه سيدنا ومحبوبنا ومحبوب قلوبنا محمد وعلي آله واهل بيته وصحبه اجمعين آمين بجاه سيد المرسلين رحمة للعالمين لا اله الا الله محمد رسول الله اتو نماز صفا ٻڌو پوء به نه وڃي ماني کائي پوء وڃي ننگر يڪدم توهان کي اتي ملي ويندو اذان ٿيو اذان ٿيو. الصلوة والسلام.